سود ئنا کننگ آن، سود ئنا ہلنگ آن، سود ئنا تننگ آن لامحالہ انسان نا عمل ٹی فرق بریک۔ جی بالکل۔ انسان نا کرے، ہمو نماز نا ہرا کہ نماز ای نی کینہ، یعنی سود ہرا بندغ ہلیک کیک، سود ایتک، سود ئنا کاروبار ءِ کیک، نماز خوانک، لیکن اونا عمل ٹی فرق تو بریک۔ بالکل۔ حیا ایمان ٹی ہم فرق بریک۔ داٹی اگر نن قرآن پاک ءِ قبلہ علامہ صاحب اگر نن ہرن کہ قرآن پاک ننے انت فرمائفنگ ٹی ءِ، قرآن پاک ننے انت گڑا نا ارشاد فرمائفنگ ٹی ءِ، او ہرا ہرا نقصان آکو ہرا کہ سود کننگ نا وجہ غان کرے پیدا مریرہ۔ بس اوقات نن دا ہرنہ کہ احادیث مبارکہ اور سیرت ٹی کرے ننے دا گڑا ملک، یعنی حلال رزق روزی کننگ نا کرے بھاز اہتمام کرے، اللہ نا محبوب علیہ الصلوۃ والسلام فرمائفیکہ اور دانا حکم ہم ارشاد فرمائفیکہ۔ دن کہ حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ نا بارو ٹی دا ہیت بھاز مشہور ءِ کہ حضور علیہ الصلوۃ والسلام نا بارگاہ ٹی حاضر مس اور عرض کرے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، کنے نم ہندنو عمل اس پابو کہ مستجاب الدعوات مرے، یعنی ہرا دعا ای رب تعالیٰ غان خواہو او قبول مرے۔ واہ واہ۔ تو حضور علیہ الصلوۃ والسلام ارا ہیت ارشاد فرمائفے، فرمائفے اوڑکہ یعنی قانون دادے، اوڑکہ طریقہ دادے مستجاب الدعوات مننگ نا کہ پہلا تو دادے کہ صدق مقال، یعنی گفتگو ٹی نا سچائی مرے۔ ہرا وخت نی ہیت کیسہ تو ہمو کہ ارے دروغ آن پاک مرے، محفوظ مرے، سچائی نا زیہا کہ ارے مبنی مرے۔ ارٹمیکو ہیت دادے اکل حلال، یعنی نی حلال کن تو اللہ تعالیٰ نے مستجاب الدعوات جوڑ کیک۔ داسہ نن دا ہرنہ کہ ننا معاشرہ ٹی ہندا ہی مسئلہ ءِ کہ نن دعا کینہ ولدا ہم ننا دعا قبول و منظور مفسہ۔ وجہ انتے؟ وجہ ہندادے کہ ننا پھڈ ٹی اور ننا عمل ٹی، ننا کردار ٹی صرف اور صرف حرام ءِ۔ ہرا وخت دا گڑا کہ ننے ٹی پیدا مریک تو ظاہری تے عمل ٹی ننا فرق بسک۔ اور ہندا ہی آیت طیبہ ہرا کہ نم تلاوت فرمائفیرے، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وذروا ما بقی من الربا ان کنتم مؤمنین۔ دا ہرا کہ آیت نا ہرا کہ حصہ ءِ، دا خاص توجہ نا حقدار ءِ، ان کنتم مؤمنین۔ یعنی اللہ تعالیٰ دا فرمائفنگ ٹی ءِ، ہراڑے سود کننگ نا وجہ غان دا عمل ٹی کہ فرق بریک، اوڑے ایمان ٹی ہم گڑاس فرق بریک۔ او وجہ دادے کہ اگر اللہ تعالیٰ فرمائفے نم مومن ارے تو مومن نا دا شان اف کہ او سود کنے۔ یعنی مومن کے شان دادے کہ دا سود ئنا نحوست ان، دا بیماری ان، دانا کہ ارے نا تمام رذائل ان، دانا گندگی ان تینے مر کیک۔ یعنی مسئلہ دادے کہ اگر ہرا بندغ سود کنیک، معاذ اللہ ثم معاذ اللہ، اللہ تعالیٰ ہر مومن مسلمان ءِ داڑان پناہ عطا فرمائفے۔ لیکن ہرا بندغ داٹی مبتلا ءِ تو تینا ایمان نا کہ ارے حفاظت نا پورا کوشش کے اور تینا ایمان نا پرواہ کے۔ دا آیت نا تحت۔